السلام عليكم حبيباتي، كي دايرين؟ لاباس عليكم؟ صحيحه لاباس؟ اموركم هانيه؟ نتمنى انكم تكونوا بخير وعلى خير. اليوم جيت معايا واحد الضيف. واحد الضيف كلكم تتسولوا عليه. قول السلام. السلام عليكم. اليوم معنا الشيف حمزه. كي داير الشيف حمزه؟ لاباس؟ الحمد لله. صحيحه لاباس؟ امور هانيه؟ وقول السلام عليكم. دوي السلام معاهم. عليكم، كي دايرين؟ الحمد لله، شكرا لله. وكلهم تخلعوا عليك وكلهم سولوا فيك منين درت هذاك الزبله. قولي سي با لو مومون ياك؟ شنو سي با المومون. سي با لو مومون. علاش سي با لو مومون؟ شنو دير لينا؟ اليوم غندير لكم واحد كاطو واعر. يدير لكم واحد الكاطو واعر. معنا الشيف حمزه يدير لنا كاطو واعر. اشنو الكاطو اللي من الكبار ولا الصغار؟ صغار. الصغار؟ هالك انت باقي صغير؟ لا لا شنو باقي كبير. باقي كبير؟ لا قول انا كبرت. انا كبرت. الحمد لله. يلا شنو غادي نبداو؟ باش نبداو بعدا قول لهم لي زانغريديون شنو عندنا. نحيد لك هاد لا ليفور. ها معنا الضياف اخرين معنا في الكوزينه. شحال هادي بزاف الاخوات اللي سولوني على الدراري قالك توحشوا الصداع. انا جبت لكم اليوم الصداع. يلا اراكم الصداع. سكر فانيل. السكر فانيي. بيض. شحال البيض عندنا هنايا؟ بيان سور البيض خصنا نغسلوه. ها وشحال البيضات عندنا هنا؟ ونغات 5. اون ريكومونس. 1 2 3 4. 4 اوف. ها وشنو عندنا عاوتاني؟ هنا عندنا لا فارين. ان كوب. ان كوب ça veut dire كاس تقريبا 80 غرام. 80 غرام ديال الدقيق. كمل. كاسوناد. شحال الكاسوناد؟ دومي فير ça veut dire نص كاس تقريبا ديال السكر. نص. هنا عندنا 80 غرام. هنا نص كاس هي نص دومي دو 80 ça fait 40 plus 40 ça fait 80. فهمتي؟ هنا عندنا 40 غرام ديال السكر. وهنا عندنا شحال؟ ان كار ديال الشوكولا. شويه ديال الشوكولات. المهم عينكم ميزانكم، حيت هو اللي بغى نسكويك. قلنا نديرو ليه نسكويك بور لي فار بليزير. ماشي 13 كيلو. ويلي على 13 كيلو. هذا 3 ديال الكاس سافي دير غير واحد 20 غرام بحال هكذاك بالغرام. واحد تقريبا 85 ml ديال الزيت العاديه اولا الزبده اللي كان عندكم. شحال هادي؟ زبده. ماشي زبده هادي. ماتلك صفراء؟ نو ماشي الزبده، سي لا كريم فريش. لا كريم فريش. ما عندناش الحليب، حنا عوضناه بلا كريم فريش 50 ml. وعندنا عندنا شنو هذا؟ بيبي شوكولا. لي بيبي دو شوكولا. بوكوا فير؟ نديكوريو. بور ديكوري. عندنا شويه الملح. شويه الملح. وعندنا المايزينا. maïzena on va mettre juste une cuillère, d'accord? le maïzena باش غادي تجينا رطيبه الباكيت ديالنا. وهذا الديكور. ديكور هذا فاش غادي نديروهم في فاش هاد لي كابس هادو غادي نديروهم في المول. ابخي غادي نوريهم شنو غادي نديرو. نبداو على بركه الله. شنو نقولوا؟ نبغيو نبداو بسم الله. بسم الله على بركه الله. يلا تهرس البيض ولا نهرس لك؟ ترسي. اسي تهرس فوق راسك. لا ناخذ وحده مع وحده وتنهرسوهم. tu vas y arriver. attends et بشويه vas-y. tu fais attention de pas faire casser et mettre les petits morceaux. vas-y bravo. allez-y allez, tu oses.
Elle est déjà cassée. Allez, casse-la. Casse-la. Voilà. Bravo. Allez-y. Encore une autre. Il faut juste oser. Fais attention de ne pas mettre les petits morceaux. Allez-y. Voilà. Voilà, bravo. Une autre. دابا غندير شويه ديال الملح. C'est bon? دابا جو فوت. Bravo. Bien faire. Allez-y. Qu'est-ce qu'on va rajouter maintenant? نزيدو سكر. Sokar. Voilà. Bravo. Et on va continuer à fouetter. Allez-y. On va remuer. On va rajouter quoi maintenant après que tu as bien fouetté quand même? On va rajouter quoi? Faut bien fouetter. On va rajouter huile, zit. Vas-y. En même temps, tu sais quoi? Moi, je vais t'aider à verser tout ça. Et toi, tu continues à fouetter, d'accord? Je prends la petite cuillère. Voilà. نزيدو هاد la crème fraîche. Bravo. Bien faire. Allez-y. Qu'est-ce qu'on va rajouter maintenant? نزيدو سكر. Sokar. Voilà. Bravo. Et on va continuer à fouetter. Allez-y. On remuer. كمل. حرك بحالك. يلا plus fort. Allez-y. دم كتر. عندك تفاح. On va rajouter quoi maintenant après que tu as bien fouetté quand même? On va rajouter quoi? Faut bien fouetter. On va rajouter huile, zit. Vas-y. En même temps, tu sais quoi? Moi, je vais t'aider à verser tout ça. Et toi, tu continues à fouetter, d'accord? Je prends la petite cuillère. Voilà. نزيدو هاد la crème fraîche. Et continue. Qu'est-ce que tu vas rajouter maintenant? La levure. Non, c'est pas la levure ça. La vanille. La vanille. Sucre vanillé. Sucre vanille. Voilà. Voilà, il te reste. Et après, il faut rajouter en même temps le chocolat. Et à fur et à mesure, tu vas rajouter la farine. Et on a quoi ici, on a dit? Maïzena. Combien? On a juste Cuillère. une cuillère. Allez-y, tu rajoutes la maïzena avec le chocolat. Tu vas remuer encore une fois. Doucement là cette fois. Il ne faut pas faire comme tout à l'heure. Voilà, tu t'approches pour qu'on puisse voir ce que tu fais. Voilà. قرب واحد شوية. Voilà. Voilà, je vais t'aider à rajouter de la farine, mais tu vas mélanger doucement cette fois, doucement. Voilà, tu vas juste remuer. Et allez-y, on rajoute la farine. Tu mélanges en même temps, doucement. Voilà, il faut mélanger doucement. Pourquoi on a rajouté, à ton avis, la maïzena? Pourquoi on la rajoute? Pour que le gâteau soit moelleux. Moelleux, oui. Allez-y. Mais à cette étape-là, je vais le faire. Attends, je vais faire moi. غادي نحرك انايا. شوفوها. شوفوني اش يشوفوني؟ يشوفوني.
Voilà. Le gâteau est bien prêt. Il ne reste que le décorer. Hein? C'est pas maintenant. Comment? Pas maintenant. Pas Quand, maintenant. quand on le fera rentrer au four. Oui. Il faut Et préchauffer le four ou pas? Oui? Oui. Allez-y, va le préchauffer. Hmm? Hamza, on a oublié quelque chose à ton avis, c'est quoi? La levure. Oui, allez-y, la levure. Et nous aide à faire quoi la levure? Pourquoi on rajoute la levure? Qu'est-ce qui fait? C'est quoi le rôle de la levure? Hmm? C'est... Tu sais le cahier qu'on a ici, الكتاب هذا اللي عندنا هنايا كاب كيك وبسي فيه des informations très importantes par rapport à aux mesures, la cuisine scientifique, voilà, la cuisine scientifique et le rôle de la farine, la quantité اللي خاصنا نديرو ديال الماء مع que ça soit مع la levure chimique ou le bicarbonate de soude مع l'amido de maïs ou la مع الله عرفتي بزاف الحوايج كاين في هاد لو كاي هذا les astuces pour avoir de la blanc de neige زعما انا شريت لي هاد الكتاب pour réussir en fait c'est un sort d'activité avec les enfants oui, tout simplement c'est un atout pour faire même en même temps une activité cuisine, faire rigoler, cuisiner, crier des choses, parce qu'on a pas mal. Je commençais à mélanger l'arabe et le français, je déteste ça. Bref. هنا عندنا هذا الجو هذا كنت شريته ليه من واحد البروكونت فيه بزاف الحوايج راه فيه داك المدلك صغيور واحد المره قلت لكم هذا راه ديال ولدي فيه هنا لا بورت بياس ديال لي كاب كيك كان فيه بزاف تخبيقات ولكن نتوما عارفين بان الوليدات ما تخليو حتى شي حاجه المهم فيه لي بورت بياس فيه هاد اللعيبه اللي تيديروا بها لا كريم فريش بور ديكوري تو فيها هنا بور ترافايي لا فيها هاد اللعيبه بور ترافايي لا بات داموند لا بات ا سكر هنا هاد الميزوريت بور ميزوري لو سيل voilà c'est une mesurette des petites cuillères الله هنا les petits cap كيك اللي عندنا هنا كانوا بزاف الحوايج مي مالوغوزمون الدراري ما تيخليو والو شاك فوا نديرو به شي حاجه راه خصهم يرونو هنا عندنا اون فلور هنا سي بور ديكوري لا بغيتي دير لو سكر غلاس ولا سي جوست بور ديكوري ولا شوكولا bref il y avait beaucoup de choses mais malheureusement مشاو شحال من حاجه مشات وطرات مي ماشي مشكل بحال هكذا لي زاكتيفيتي لوليداتنا انا كنت خديتو ب 5 اورو مي 5 اورو سي ريان فرانشمون انا ملي خديتو ليه سي سا مو مونكون يا اوسي هاد لي ميزوريت اللي شفناهم هنايا بور ميزوري لي دوز و la quantité c'est des activités des choses qu'on peut acheter aux enfants اللي en même temps يكونوا قراب منا ونخدموا معاهم شي حوايج جداد ونهضروا ويتعلموا حوايج جداد يعني خلاف الكره والطوموبيل قدام الكاميرا قدام التليفونات ولا قدام يعني سي بوكو ميو انكم ديروا دي زاكتيفيتي مع وليداتكم في الكوزينه منهم تيتعلموا بزاف الحوايج تيتعلموا دي فوكابولير جداد تيكتشفوا دي رياكسيون جداد بحال لا ليفور كيسكو ليفي ديالها هي on a dit l'effet de la levure ça fait donner de la volume يعني تنفخ tu te rappelles d'accord يعني بحال هاد الحوايج مزيان نناقشوهم مع وليداتنا وفينا نناقشوهم ماشي قدام التلفازه في الكوزينه او في Tu aimes faire des activités avec maman? Oui. Non.
فوالا le faire participer باش هادو من بين الحوايج اللي هضرت لكم عليهم مؤخرا انه خصنا نتقربوا من وليداتنا بشي طرق اللي نخليهم انه الثقه ديالهم تكون يعني اكيد في حدود، يعني ما نعطيهمش واحد الثقه اللي فايته على حد ديالها، شي حوايج اللي يقدوا يديروهم وهيبغيو يديروهم. حمزه on va pas attendre plus que ça، غادي نديرو le gâteau d'Yanna, mais pour ça il nous faut quoi? Le moule. Tu l'as pas ramené le moule. Là, il est là. Voilà. On va mettre ça. Voilà. Qu'est-ce que tu choisis? Lesquels? Ado. Viens ici. Voilà. On va les mettre au fond. Le diamètre, elle est pas... Bon, bref, on va essayer de décorer comme ça, après. Voilà. C'est pas grave, ce sont grands. Oui. Pourquoi on fait pas un truc comme ça? On va varier de couleurs, ça veut dire on va pas mettre que celle-ci, on va varier de couleurs. On va mettre ici les verts. Maman il a mis le vert avec des petits cœurs. Hafsa, voilà. On va mettre 3 étoiles, 3 petits cœurs. Voilà, on va faire comme ça. Allez-y. Non Hafsa, non maman, non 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 non. واحد مو برزيطه معانا. Allez-y. 3. Voilà. Et 3 noirs. Petits points. ديك الفاره. Voilà. On fait comme ça. Tu peux mettre ça de côté. هاد لي بيكن كابس نقدروا نديروهم اولا في نفس الوقت نديرو غير الا كان الدمول فحال هذا ماشي مشكل. Là on a besoin de quoi pour mettre notre cake dans le moule? D'une cuillère. Allez-y. Une grande cuillère ou petite? Allez-y. Allez-y, allez-y. Alors, on va commencer à mettre... Mais en même temps, regarde. Moi, je vais lui mettre la première. D'accord? Je vais mettre la première.
المهم قلنا غادي نديرو الديكور. نديرو الديكور. غتبقى تهزبل وحده هيدا الديكور اون ميتر كوم سا فوالا. غيبقى يدير الديكور وحده بوحده. ايوا تماك بقينا وما فيها كوم سا. ريغارد ماما فيها كومون va disperser. حقتيني تيهز بوحده بوحده وتيحطها. Voilà. On va rajouter un peu. Ah oui, il n'y a pas beaucoup. Allez-y. Voilà. Ici, il n'y a pas beaucoup. دابا نديرهم في الفرن. المهم غادي نقول لكم بانه درجه الحراره خصها تكون 180 درجه. تقريبا واحد المده ديال 30 دقيقه لي موان لي بلوس. وفي نفس الوقت على حساب الفران نحضيو معاها باش ما تحرقش لينا ونرجعوا باش نشوفوا الكاطو ديال الشيف حمزه. داكوغ يلا تلاقاو. حلوه وجدات. دابا غنديرو الديكور وغنحطو. قبل ما نبداو الديكور خصنا نديرو فين نحطو بعدا. وجدنا الكناش شوكولا. عندنا هنايا نوازيت ماشي اللوز نوازيت لي رز. و البوق باش غادي نصايبو شنو انت اللي غادي تصايبه ماشي انا. J'ai pas vu comment tu faisais. Mais regarde comment on peut le faire. Regarde là. Là. Attends, انا نوريهم باش هما يشوفوا معاك. Voilà. Comme ça. Mais allez-y, fais comme tu veux. Je sais pas comment faire. Ouais, il faut faire. Allez-y, fonce. حبيباتي الفيديو ديال اليوم سالا هنايا. نتمنى انه هذه الفقره ديال اللي دوزت انا والشيف حمزه تنال الاعجاب ديالكم. شيف حمزه دار لنا كاب كيك رائع وجميل ولذيذ. المهم كاع الوليدات شاركونا والهراج والرواج وكل شيء. المهم هو نقضيو اوقات جميله مع وليداتنا ونتقاسموا معاهم اوقات رائعه. فخليهم يبدعوا خليهم يكتشفوا خليهم يتجرؤوا انهم يديروا شي حوايج جديده عليهم بخلاف القرايه والتلفازه والتليفون وراكم عارفين. المهم نطول. الشيف حمزه اش بغيتي تقول لهم؟ Abonnez-vous à la chaîne de maman. داكوغ على شين دو مامون. اش سميت لا شين دو مامون؟
وريهم. برافو عليك. الوغ غادي تقول لهم سلامه، تختم الفيديو هنايا. on va terminer la vidéo ici, d'accord? Allez, qu'est-ce que tu vas leur dire encore? Tu veux dire quelque chose? Non. C'est bon? Tu vas pas leur dire salam alaikum? السلام عليكم. والى اللقاء مع فيديو جديد ان شاء الله. شكرا حبيباتي على المشاهده. ما تنساوش انكم تشتركوا في القناه وتبارطاجيو القناه مع الحباب والصحاب وتضغطوا زر الجرس باش يوصلكم كل جديد ان شاء الله. فنتمنى انه هذا الفيديو ينال اعجابكم وتكثروا من اللايك والبارطاج باش نوصلوا ل 1000 ابوني ان شاء الله قريبا اجلا. شكرا بزاف والسلام عليكم.